علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الحمد لله. سبحان اللہ۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان۔ قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. سبحان۔ صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال پڑھو چا، اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. جݙاں رب اکبر دے پیش تھیووں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر کہیں تھیوݨے نا پیش، سارے دا عقیدہ ہے۔ بے شک۔ جݙاں رب اکبر دے پیش تھیووں، ہے عرض جناباں نال کھڑی، اساں لاوارث سݙویجوں نہ، سئیں خلق نواباں نال کھڑی۔ اساں کلمہ پڑھیا، بن ݙٹھیاں کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑی، زہرا دا بابا نال کھڑی۔ اساں سائیں والے لاوارث نہیں، ساݙا پاک رسول کوں پارتا ہن۔ سبحان اللہ۔ جنہاں کوں پاک نبی دی رحمت دا ماݨ ہے، اچی آواز دے نال آکھو نا یار، سبحان اللہ۔ اساں سائیں والے لاوارث نہیں، ساݙا پاک رسول کوں پارتا ہن۔ سئیں دے سارے صحابہ شان والے، ہر صاحب اصول کوں پارتا ہن۔ او جیڑھا سئیں تے قرآن جو نازل تھئے، ہر شان نزول کوں پارت ہن، پنج تن دے در تے آ ساقی، ول سیݨ بتول کوں پارت ہن۔ نعرہ تکبیر! اللہ اکبر۔ نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ حیدری! شان مصطفیٰ! اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا، نبی رحمت سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد، میݙے واجب الاحترام بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، علماء ذی وقار کنے علمی، عرفانی، روحانی خطابات سݨدے رہ ڳئے ہو۔ تے میݙے دوستیں دا حکم ہے، میݙے بھراویں دا حکم آ، فوجی صاحب ہوراں دا اور تمام جتنا وی میݙے سردار خان صاحبان جتنا وی ٻیٹھے ہو، اللہ سب دی محبت قبول و منظور فرماوے۔ آمین، آمین۔ دراصل اتوار دا ݙینہہ ہے، چھٹی دا ݙینہہ ہے، ساݙی وی مصروفیات ہوندی ہے۔ اے قل خوانی ہے شاہ جمال، اتھوں حاضری ݙے کے الحمدللہ آیاں۔ ول وی اللہ تعالیٰ دی ذات دا احسان عظیم ہے کہ وعدہ وفائی تھی پئی ہے۔ تساں دوستیں دی زیارت دا موقع نصیب تھی پئے۔ بالکل بلا تمہید اپݨی گفتگو اڳاں چلاواں۔ تو حضرات محترم، ہک شفقت فرماؤ چا، ناراض وی نہ تھیوائے، دوست احباب اڄاں آندے پئن۔ اڳاں چھاں ہے پئی ڈھیسر دی، درمیان اچ خلا پئے تھیا، ایویں درود شریف پڑھدے آؤ تے ماشاءاللہ نیڑے نیڑے تھی آؤ، تھوڑا جیہا ایویں ݙو ݙو قدم اڳاں تھی آؤ۔ اللہم صل علی سیدنا۔ اصحاب سیدنا۔ اچھا چلو، نہ، تہاݙی نہیں منے تے میکوں یقین ہے میݙی منیسن ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ جیڑھے دوستاں نے میݙی عرضی دی لڄ رکھی ہے، اللہ انہیں کوں سلامت رکھے۔ جیڑھے اپݨے جہیں دے اُتے موجود ہن، اللہ انہیں دا آوݨا وی قبول و منظور فرماوے۔ بہرحال وقت نہیں، بالکل بلا تمہید۔ اللہ تعالیٰ نے قرآن مقدس وچ ارشاد فرمائے، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم۔ قل دا مطلب معنی اے تھیندے، سدھے سادے الفاظاں اچ آکھاں، اے محبوب، تساں اعلان فرما ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا اللہ، قرآن تیݙا ہے، کلام تیݙا ہے، فرمان تیݙا ہے، توں خود حکم فرماویں ہا، اساں ول وی من گھنوں ہا۔ محبوب کوں حکم کیوں ݙتی؟ محبوب دی زبانوں کیوں اکھوائی؟ محبوب دی زبان مبارک دے وچوں کیوں اے فرمان جاری کروائی؟ اللہ فرمائے، میں خود فرماواں ہا، ول وی تساں من گھنو ہا۔ محبوب کوں جو حکم ݙتم، محبوب تساں فرما ݙیو۔ دراصل وجہ اے ہے، میݙے حبیب دا کلام فرماوݨ میں رب کوں اے جیݙا پسند ہے، ہیں واسطے میں رب نے فرمایا، محبوب کلام میݙا ہووے، زبان تیں مصطفیٰ دی ہووے۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ حضرت صاحب ہوݨی خطاب فرمیندے پئے ہن۔ تو سرکار دے غلامو، میں اپݨی حاضری پیش کریندا ٻیٹھاں، بعد دے وچ یا اڳے پچھے تساں دوست کیا آہدے ہو، یار فلانے دا ٻولݨ میکوں پسند ہے، فلانے دی گفتگو وچ مٹھاس ہے، فلانے دا انداز گفتگو بڑا پیارا ہے، اے تاں تہاݙی ساݙی گفتگو ہے۔ اوئے جیڑھے محبوب کوں اللہ خلق عظیم دا پیکر بݨائے۔ سبحان اللہ۔ اساں ٻولوں، ساݙی زبان اچ مٹھاس ہووے، اساں ٻولوں، ساݙے اخلاق اچ مٹھاس ہووے، اساں ٻولوں، ساݙے انداز کلام اچ لذت تے چاشنی تے شیرنی ہووے، تو میرے نبی دے غلامو، او جیڑھے نبی کوں اللہ نے خلق عظیم دا پیکر بݨائے، اخلاق دی دولت عطا کیتی ہے، او جیڑھا نبی پتھر مارݨ والیاں کوں وی دعاواں ݙیندے، جݙاں او نبی کلام فرمیندا ہوسی، کتنا لذت ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قل، محبوب تساں فرما ݙیو۔ سبحان اللہ۔ ان الموت الذی تفرون۔ سبحان اللہ۔ بے شک جیڑھی موت کنے بچݨ دی کوشش کریندن نا، لکݨ دی کوشش کریندن، بندہ بیمار تھی ڳئے، مظفر گڑھ دی ہسپتال انہیں علاج نہیں کیتا، نشتر ہسپتال انہیں علاج نہیں کیتا، پرائیویٹ مہنگے توں مہنگے، مہنگے توں مہنگے ہسپتال۔ دل اچ ارادہ کیا ہے؟ پیسہ جتنا لڳدے لڳ ونڄے، ساݙے بابے دی جان بچ پووے، سبحان اللہ۔ ساݙی اماں دی جان بچ پووے۔ قرآن آہدے توں پیسے نال جاناں ودا بچویندیں، تیکوں پتہ کائنی، فإنہ ملاقیکم۔ سبحان اللہ۔ آہا۔ واہ، واہ، واہ۔ ایں موت نے تیݙے نال ملاقات کر کے رہݨی ہے۔ ایں موت نے تیکوں مل کے رہݨے۔ ایں موت نے جناب تیݙے کولوں آ کے رہݨے۔ ایں موت کنے انکار کہیں دا کائنی۔ کوئی ادنیٰ ہے، اعلیٰ ہے، امیر ہے، غریب ہے، چھوٹا ہے، وݙا ہے، عربی ہے، عجمی ہے، گورا ہے، کالا ہے، موت دے اندر، موت کنے انکار کہیں دا نہیں ہو سڳدا۔ اللہ دے قرآن نے فرما ݙتے، اوئے جتنا بچدے بچ ودا، ہک ݙینہہ آوݨی تے موت دے ولے دے اندر، اوں وقت کنے ݙر، جیڑھے ویلے ابا وی کجھ نہ کر سڳسیا، اماں وی کجھ نہ کر سڳسیا، اوں ویلے رشتہ دار وی جناب والا ہتھ چھڑوائی کھڑے ہوسن، دھیاں وی، پتر وی ہک پاسے تھئے کھڑے ہوسن۔ قسم رب کعبہ دی، جیڑھے ویلے جسم دے وچوں روح پرواز کریسیا، جان نکلسیا، پچھے پتر کھڑے آہدے ہوسن، اے کوئی نہ آکھسی جو جلدی کرو بابے کوں چاؤ، تیݙے جسم وچوں روح نکلݨ دی دیر ہے۔ پچھے اے سکے پتر کھڑے آہدے ہوسن، یا جلدی کرو میت کوں چاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ اے کہیں نہیں آکھݨا جو بابے کوں چاؤ، ابا جی کوں چاؤ، جیندی خاطر نہ دھپ ݙٹھی، نہ چھاں ݙٹھی، نہ سردی ݙٹھی، نہ گرمی ݙٹھی۔ اوہا اولاد اپݨی زبان دے نال کھڑی آہدی ہوسی، میاں جلدی کرو، میت کوں چاؤ، جنازے the time تھی ڳئے۔ سبحان اللہ، بے شک۔ تو میرے نبی دے غلامو، کامیابی اسے چیز دے اندر ہے جو اپݨی دنیا دے اتے رہ کے اپݨے آپ کوں، اپݨی جناب والا میں کوں ختم کر کے رب دے دربار دے اندر جھک ونڄ، نبی دی محبت کوں سینے چا لا۔ خدا دی قسم ہے، قبر اچ بعد اچ ویسیں، نبیاں دے سردار دا دیدار پہلے نصیب۔ سبحان اللہ، سبحان اللہ، آہا، بے شک۔ حضور دی بارگاہ وچ سرکار دا غلام حاضر خدمت تے، سوہݨا، اے ݙسو، اے فرماؤ، قیامت کݙاں آوݨی ہے؟ واہ واہ، آہا۔ تہاکوں پتہ ہے کݙاں؟ کائنا۔ فجر جیڑھی اڄ فجر آوݨی ہے، فجر سوار ہے، اڄ اتوار ہے، فجر جیڑھی وار آوݨی ہے، فجر دا کہیں کوں پتہ ہے جو کل کیا تھیوݨا ہے؟ کائنا۔ صحابی جو سوال کریندا پئے، اوندا عقیدہ کیا ہا؟ جو نبی آوݨ والی کل دا حال ڄاݨدن۔ ٻولو۔ سبحان اللہ، ڄاݨدن۔ جو سرکار دے کولوں جو پچھا ویندا پئے، سوہݨا، قیامت کݙاں آوݨی ہے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام نے کیا فرمائے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام نے کیا فرمایا؟ سرکار نے فرمایا، اے ݙسا، توں قیامت دے بارے جو سوال کریندا پئیں، پچھدا پئیں، اے ݙسا تیں قیامت واسطے تیار کیا کیتے؟ ہاں، سبحان اللہ۔ میں تہاݙے کنے پچھݨا چاہنا، حضور دے صحابی جنتی ہن یا نہیں؟ بے شک۔ ٻولو۔ بے شک، پکے۔ صحابی، حضور دے صحابہ جنتی ہن نا؟ بے شک۔ تو میرے نبی دے غلامو، جݙاں ہے وی صحابی رسول، حالت ایمان وچ نبی کوں ݙیہدا وی ٻیٹھے، حضور دے قرب وچ وی ٻیٹھے، جنتی وی ہے۔ سبحان۔ ہیں؟ ول کیڑھی لوڑ ہئی سرکار دا اوندے کولوں اے سوال فرماوݨ جو تیں تیار کیا کیتے قیامت واسطے؟ ہاں، ہاں، سبحان۔ اڳوں وی تاں غلام ہے نا۔ محبت دا عالم ݙیکھو، عرض کریندے، کریما، لجپالا، نہ میکوں نمازیں تے ماݨ ہے، جتنا پڑھیم، نہ میکوں روزیاں تے ماݨ ہے، نہ حج تے ماݨ ہے، نہ زکاتیں تے ماݨ ہے، نہ خیراتیں تے ماݨ ہے، نہ جناب عبادتیں تے ماݨ ہے، نہ طواف کعبہ تے ماݨ ہے، نہ میکوں جناب والا بیت اللہ شریف دے اے طواف کرݨ تے ماݨ ہے، کئی عبادت دا میکوں ماݨ نہیں۔ سوہݨیا، اگر ماݨ ہے تاں صرف تیں مصطفیٰ دی محبت تے غلامی دا ماݨ ہے، اور ایندا ماݨ میں ہیں واسطے کریندا پیاں جو میکوں یقین ہے، میݙا ایمان ہے، بچساں تاں ہیں ماݨ تے بچساں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ بہرحال، ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم۔ موت موت اچ فرق ہے۔ بے شک۔ کوئی مردے اپݨی جائیداد اچوں، ساری زندگی جائیداد بݨی ہے، کفن ہی نصیب نہیں۔ کوئی مردے کیڑھے رنگ نال، کوئی مردے کیڑھے رنگ نال، کوئی مردے جیکوں آپاں آہدے سکرات لڳی پئی ہے۔ اللہ اکبر۔ ہیں، کوئی مردے اساں آہدے ݙیوݨیاں ݙیندا پئے۔ کݙہیں کہیں دی موت دا مذاق نہ اݙایا کر، کل کوں تیݙے اتے ایہو وقت آوݨے۔ بے شک۔ پچھوں چا قرآن کنے۔ سبحان اللہ۔ سبحان۔ اچی آواز نال۔ سبحان اللہ۔ میݙے جوڳی سبحان اللہ جیڑھی بچائی ٻیٹھے ہوئے، میکوں ہک لیاں ݙیو چا خیر۔